پھر سئیں صلوات لایا ٻیٹھے وے۔ پیر سئیں ہک صلوات لایا ٻیٹھے وے۔ ہاں، کون ہے بابا؟ میں سئیں سنڄاݨدا نویں، نواں بندہ ہے۔ اے سڄے ہتھ تے ٻیٹھے؟ جی ہاں۔ کھٻے ہتھ سئیں، کھٻے ہتھ تے۔ ہاں پتر، کیا مسئلہ ہے؟ پیر سئیں، سارے سر اچ درد رہ ویندے، اکھیں اچ درد رہ ویندے، پٹھیاں درد رہ ویندے، ایویں وزن جیویں چئی ودا ہوواں میں، جان تے لنگیں تے وزن رہ ویندے میرے تے۔ کم کیا کریندیں؟ محنت مزدوری سئیں۔ کیڑھی شے دی؟ اے اپݨی کھیتی باڑی رڑھ دی۔ ڄاٹکا کم کریندیں؟ ڄاٹکا سئیں۔ شادی شدہ ہئی؟ جی ہاں سئیں۔ او کتھاں ہے؟ او گھر ہے سئیں۔ اچھا، ٹھیک ہے۔ اللہ خیر کرے، تسبیحاں پھرنا بخیر۔ سئیں، پیر سئیں۔ توں کون وے؟ اے میں کہنا ہے۔ اے درد کنے دھپے مردا وے، درد کنے۔ چلو، چلو، چلو۔ بھائی، بھائی، بھائی۔ پیر سئیں چڑوک ہے۔ چڑوک ہے، اے کوئی درد نہیں بہانا۔ پرے، پرے چلے کو۔ ابو۔ صلوات تھی ونڄے۔ آخری بھائی کو چل۔ بندہ پیا اتھاں میں چاتے میں کولا۔ پرے چل سئیں، پرے چل۔ ابا بھائی، داڑ بھائی۔ ابا بھائی۔ چھوڑو کو چھوڑو ابا بھائی۔ وزن ہولا تھیندا پیا نا؟ جی ہاں سئیں، جی ہاں۔ ہݨ ساری حقیقت نہیں پیر کوں۔ ہیلو، بھوک میں۔ ایکوں ٻاہر تک تکلیف کائنی، ایکوں صرف ہݨوں دی درد ہے نا میرے خیال ہے۔ جے، جے، ٻڈھا دا چاتے میں۔ او تیرے پیر سٹوا تلے۔ تلے جی۔ ابا بھائی، داڑ بھائی، درد ہے۔ ہݨوں درد پیر۔ بݨ وے۔ آئی، آئی۔ اکھیں دا بوجھ مٹھا تھی ڳیا کائنا؟ جی ہاں سئیں، جی ہاں۔ میں ݙے نہ تکا تھی ڳئے ابا بھائی۔ ابا بھائی، داڑ بھائی۔ ہݨ بس ٹھیک ہے طبیعت کائنا؟ ݙاڈھے سئیں۔ ٹھیک ہے۔ سکون ملدا پئے۔ ٹھیک ہے، اللہ پاک مہربانی کرے۔ نال رل پیر دے نال رل۔ پٹھاݨیا ٻیٹھے۔ ہاں۔ اے بزدار کوں جھلو علی۔ نہیں جھلیندا سئیں۔ پٹھاݨ تھے نا۔ پچھے دا نو۔ بھائی، داڑ بھائی۔ درد ہے یار، میں کو کر۔ سئیں، پیرے درد ہے۔ ہݨوں وچ درد ہے۔ یار۔ پچھ بھائی کولوں کیا مسئلہ ہے؟ کیا مسئلہ ہے دا؟ ہݨوں وچ درد ہے۔ ڄنگھ کیوں چئی ٻیٹھے پچھے؟ اے سارا شیلی پئی۔ اچھا، پیر سئیں کوں ݙسا۔ ڄنگھ کوں چھوڑے۔ ہاں۔ ڄنگھ کوں چھوڑ، نال رل با پیر دے، اڳوں تھی۔ پہلے صلوات رکھا تے ڳیا ہاں میرے کولوں۔ ہاں۔ بھلا۔ چھکے دا ساہ ہی نہیں آیا۔ اے کیا ہے وے؟ اے نسوار ہے۔ سدھا تھی ٻیٹھو۔ اے نسوار ہے۔ نسوار تھوندے زہر تاں کیوں کھادی ہے؟ اے کیڑے کوں لالا چھڑی تھی۔ کیا مرض، کیا کرے کیڑا تیرا؟ کیڑا میݙا دماغ کھادی ویندا، میں کہ چلو اے ݙے کم لا چھوڑے۔ سوتر لڳدے تیرا؟ آئی ابا وئی داڑ وئی۔ وئی ایندا تعلق کیا ہے؟ اے سارا ورم کیتی کھڑے۔ چھوڑے کوں چھوڑے۔ سیے دے نال بخار آ ویندے، ہݨوں وچ درد ہے۔ میں کوئی ݙساں۔ توں قہوہ پیندا ہوندیں؟ سپرٹ پیتے۔ سپرٹ نال کیا تعلق ہے؟ او تاں پوری اندر دے تیرے آندراں ڳالھ ݙسی۔ او آکھے، میں کو ڈاکٹر ایک آکھے زخم دے واسطے سپرٹ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، او میں پیتے۔ او میری نہیں لائٹ لاتی اسی چالو ہاں۔ ابا وئی داڑ وئی کڑمئی پٹاکا کڈ۔ اے ݙے دا پی۔ بہت، بہت، بہت۔ اوݙے، اوݙے پیر ݙو۔ او اندھا تھی میں۔ بہت پھٹ وے۔ توں پھٹ۔ میں اوئے، ہݨوں درد تیرے وے۔ لعنتیا کترا کھاندی کیا ہی، سارا منہ خراب تھیا پیا تیرا۔ نسوار کھاندے۔ نہ کھادا کرے۔ بات کیڑا، کیڑا کوں لالا چھڑی تے۔ وہ نہیں۔ کیا ہے پچھے؟ اے کیڑا پھوسی لائی پئی۔ اچھا، بس، بس۔ ݙیکھاں کسے ݙسدی پئی ہے؟ ہاں۔ کیا ہے؟ 5۔ او ٹھیک ہے۔ ٹھیک، ایندا مقصد ہے 5 منٹ دے بعد توں ٹھیک تھی ویسیں۔ ابا بھائی۔ بھائی، اینکوں چھوڑ، تیرے ہے تاں ہݨوں درد۔ اے، بھوک۔ اے ابا بھائی۔ اینکوں چھوڑ، اینکوں چھوڑ۔ آ، آ، آ۔ بھائی، اینکوں گڈا ہا۔ روک۔ جلدی۔ ہݨوں وچ ہتھ ہی رکھ۔ ہتھ رکھ۔ ہݨوں وچ۔ اے، میں ہݨوں وچ ہتھ رکھ۔ کیڑھے؟ جیڑھے درد ہے۔ جیڑھے درد ہے، درد ہے جیڑھے۔ توں ڳول ݙے میکوں۔ او پر والا آخری تے رکھ بے، آخری۔ اے، کدے؟ متاں او ہووے، آخری تے رکھ بے۔ ایہو پکے؟ ہاں، پکی۔ اے تلواں اتلا ہی؟ اتلا، تلواں، ݙوہی ہے۔ اتلا ہی ہے، تلواں ہی ہے۔ بے جیڑھے درد ہے، تماشا نہ ٻدھ، ہوں کوں ہاں، تلواں درد، ہاں، اے۔ بے ہک ہتھ رکھ، ہک ہݨوں درد رکھ۔ ہاں۔ کیڑھے چ ہݨوں درد؟ کیڑھے چ؟ تلویں، تلویں، تلویں۔ تلویں چ۔ ہاں۔ سڄے پاسوں، کھٻے پاسوں ہے؟ کھٻے پاسوں، کھٻے پاسوں۔ ہتھ چا گھن۔ ہتھ چا گھن۔ ہتھ چا گھن۔ چا وے بیماری۔ ݙیکھ لالاں سٹیاں نہیں تھئی، حرام کھاوݨی بلا۔ کیویں وے؟ جیویں پہلے آ کیڑا اونویں۔ کیڑا تیرا پورا طرح وسے مریسی، میکوں درد تیرا۔ ابا بھائی۔ بندے دا پتر۔ ہاں۔ تیکوں ہݨ او درد پکڑی پیر ٻیٹھی میں ڳالھی دا پترا۔ رڳ ہک ہے۔ شلیا پئے۔ ہݨ کیویں وے صلوات؟ بلا، بلا، بلا پکڑ۔ اے وقت پکڑ۔ توں پکڑ، او پترا کیا صلاح کر؟ پرمے پکڑ، رکھ، پرمے ہتھ رکھ، انگل رکھ، پرمے۔ اتنا پرو ڄل پئے، ڄل پئے۔ آخری کیا ہے؟ آخری کیا ہے؟ اے مرے تیرے ہݨوں درد ہے۔ آخری کیا ہے؟ آخری کیا ہے؟ چا گھن ہتھ۔ اے تاں پاڳل ہے، لیٹ ݙیندا پئے، کیڑا سارا سب کجھ ݙیندا پئے۔ دروگ گیا۔ کر، ٹھیک، ٹھیک، ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار دماغ شاٹ ہے۔ رات میں ستا پیا رہ ڳیا گھر دے وچ، بیٹری نہیں ٻالے، بلب بند کیتے، پکھا نہیں چلائی۔ توں لائٹ ٻلیندا، وہ کو سارا راہ ݙکھیندا پئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آئی، آئی، آئی۔ کھلا چا۔ اے کھلا نہ ماری، کیڑا مر پوسی۔ ہاں۔ ہتھ چا گھن۔ ہݨ کائنی۔ ہݨ ݙس۔ تھوڑا تھوڑا۔ ہے کائنا؟ کیڑا ہے پیا۔ درد دا ݙس۔ درد کوں چھوڑ، کیڑے دی ڳالھ کر۔ درد مرے، کیڑے کوں میں مار گھناں۔ پہلے کیڑا مار۔ ٻاہر ڄل۔ پھوکے نال مرے ٹھیک ہے، نہ بندوق مار۔ ٹھیک ہے، بلا پکڑ۔ بلا پکڑ۔ ہاں۔ بلا پکڑ۔ ڳمدا پئیں کیا ہے؟ صلوات رکھاݨے۔ توں پھوک پیچھے۔ ہاں، ٹھیک ہے۔ اے او آنو تے کانے انگل، ٻے انگل تے۔ بندہ بݨ۔ ہاں۔ چھوڑے، چھوڑے۔ تسبیح اے چھوڑ۔ گڈا، او گڈا۔ ہاں۔ ہاں، ݙس۔ توں ݙس۔ میں ٹھیک الحمدللہ۔ او توں اپݨے درد دا ݙس۔ توں کیویں پھوکے؟ میں ایویں جیویں پھوکے، جیویں علاقہ پھوکیندا کھڑے۔ درد ہے کائنی۔ کیڑے کوں درد کائنی، میں کوئی۔ ہݨ ٹھیک ہی کائنا۔ تھوڑا جیہا چیتا پڑدا۔ بھائی، ایہو ݙاݙے والی کہاڑی چا ݙیو چھڑو۔ ٹھیک ہے، اب ٹھیک ہے۔ میں ٹھیک ہاں، اب ٹھیک ہاں۔ میں ٹھیک ہاں۔ ہݨ توں کیویں ٹھیک تھی ڳئی؟ کہاڑی چلے او مندریندا نہیں، جانو مندریندا رات کوں ݙردے نہیں پٹھاݨ استاد۔ ہاں، پٹھاݨ نہیں ݙردے۔ اچھا، ہݨ ٹھیک ہے یا میں کہاڑی چا ماواں؟ کہاڑی کیا کرے نے؟ اے تے بتری تیری تے ٻاہروں کڈھدا ہاں۔ یعنی کیڑا ڳولیندے؟ کیڑا نہیں ڳولیندا، تیݙا واچھا چریندا، شکرو دا دے کھوتے ہل کر۔ ہاں، ٹھیک ہے۔ واچھے دا قصور کائے نہیں، واچھے دا، میں ٹھیک ہوں۔ ٹھیک ہے۔ ہاں۔ بھلا میݙے اوسے کائنا اوسے؟ میکوں کتا پٹھے میں اوسے۔ اڳلے جمعے والا وی۔ ہائے۔ ترے صلواتاں رکھسوں۔ بانگا ڳولا وی ہے کہ جیڑھا بانگا کالا ککڑ ڳولا وی، پیر ہی جیندے سنبھلیاں کالیاں ہونی، ہک رتا والا ہووے، ہک چٹا والا ہووے۔ ہاں، ٹھیک ہے، یا ہک موا پئے میں ݙٹھے۔ اوئے بندہ بݨ، موئے ککڑ میݙے ہوندے۔ جیندا میں تیکوں ݙیواں، توں میݙا بتری نواں پاتے۔ توں اے ٹوٹل میݙا کوں حساب کیتے؟ ایندے نال نال صلوات رکھے، صلوات رکھے۔ ہاں، ایندے نال نال گاں کھڑا، توں گاں ماری۔ توں میݙا شیپ کیتے؟ توں میݙا کٹ بڑا یار، کیا ڳالھ کرے؟ اے بانگے گھندے پیر۔ میں بھلا پٹھی صلوات پڑھاواں، اے تے اتوں ہک ٻئے پاسے تیکوں درد شروع تھی ڳیا، بھلا کیا تھیسا؟ کیڑھے پاسوں؟ کتھاں ہو؟ گندی اولاد بن، توں چھوڑ ایں ڳالھ کوں، بانگا من چا۔ بانگا ݙیساں میں تیکوں۔ اے ہے جگہ بندے دے پترے والا کم کیتی۔ کھڑے جیڑھا جیڑھا ٹائم مر ویسی ݙیسوں۔ ہاں، ہاں۔ ݙیساں میں بانگا ݙیساں۔ پکی ڳالھ ہے۔ پکی ڳالھ۔ تیکوں چھٹی ہے۔ او اے بیمار۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ جی مرد ویسی ونڄے۔ ہاں، کر پیر دا تے صلوات تے پھڑک سیں پیا۔ اے وی پیر کوئی، اے لالچی تکڑا ہی۔ تکڑا لالچی۔ اے ہݨ کیا صلاح؟ بانگا ݙیسیں صحیح۔ آپاں تے ٻیٹھوں، آپاں۔ آپاں تے ٻیٹھوں، میکوں اعتبار کائے نہیں۔ اوئے! کیا بکواس ہے؟ اساں آپ تے تعریف کرے نے، کیڑا رات ایویں خواب وچ ݙٹھے میں کیڑے کوں۔ ہاں، او ݙسے نا۔ میݙے بارے تے کچھ نہ پیا آہدا۔ نہ، نہ۔ کنے پوچھ ہݨ میں بیڑا کھاواں نہ کھاواں، وݙا پیر بݨیا۔ پیر صاحب، یار بیڑا کھاوݨا نہیں کھاوݨا؟ پیو دا۔ ابے دا کھاواں۔ ہاں۔ ہݨ اتھاں اپݨا نہ کھاواں۔ نہ، نہ، اتھاں نہ کھاواں۔ ابے دا ونڄ کھاویں، چاچے دا کھاویں، پورے وسیب دا کھاویں، میݙا سر نہ کھا، تیکوں چھٹی ہے۔ بیڑا، بیڑا۔ اچھا، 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 بیڑا۔ ہاں۔ بیڑا ہݨ اے ٻئے پاسوں کھادا کر۔ کیڑھے پاسوں؟ جیڑھے پاسوں درد پہلے ہا، ہݨ مندر چھوڑی وی نہ تھیسی۔ اے پاسوں پئے ونڄے ولا کیتا کھاواں۔ ولا ایݙوں کھاوݨ پوی۔ اتھاں پئے ونڄے ولا کیتا کھاواں۔ نڳل چھوڑی۔ ہاں۔ پیر آہدے نڳل چھوڑی۔ او ٹھیک ہے، کچھ نہ تھیسی تیکوں، پیر آ تے ڳالھ ختم۔ پیر تکڑا ہی۔ تکڑا ہی، سݨیا تے تکڑا ہی۔ ہاں، بانگا کائے نہ ݙیساں۔ بھائی۔ ہاں۔ کیا ہے، کیا ہے؟ تاریخ پچھدا پیا، 29 تاریخ کوں، یعنی ولا والا اسوں۔ ہاں، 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 ٹھیک ہے۔ بانگاں نہیں سی۔ اے بکری دا گوشت جیڑھا ہے نا، وݙا وݙا گوشت جیڑھا پڑھا تے۔ ہاں۔ اے توں کم از کم نہیں ہک دھڑی ݙیوݨی ہے بابے کوں، میں تیرا چلہ کریساں۔ ہاں۔ اوندے بعد پڑھائی کریساں، اوہ پڑھ کے کجھ میں ولا وچ موکلیں کوں ݙیویساں، جنات کوں کھویساں، اوندے بعد جیڑھا تھوڑا جیہا بچسی، تیرے ناں دا کڈھارا کڈھ کے ضائع کر چھوڑساں۔ اگر اٹھ دا گوشت توں پٹھان نہ پچیسو، تیݙا بتریہہ درد تھیسی، تیݙا اکھیں درد تھیسی، تیݙے کنے درد تھیسی، تیݙے ہاں درد تھیسی، تیݙے ڈھڈ درد تھیسی، میں تلوں تے ڄلدا پیا ہاں۔ تیݙا ولا وچ کہاݨی درد تھیسی، ولا تیݙا۔ پا من یار، پا، ہک پا۔ بس ہا، پا۔ کھڑ، کھڑ، اٹھ دا منگدا پئے، اٹھ دا کتھوں آنے؟ توں دھوکا کری ٻکری چاتی میں آکھ نہیں سی۔ کھڑ، ہک منٹ۔ ہاں۔ میں کھنڈے سی ہک شارک۔ شارک تھوڑی بے عزتی جا کر کیا؟ اے سئیں کسے بھونکدا بیٹھے وے تہاݙے بارے۔ اچھا، صلاح بیٹھے صلاح کرے نہیں پیو۔ تے کو میں اللہ کرے۔ مربع زمین دا پہ صلاح پیا کرنی۔ تو پا میں تیکوں ݙیساں۔ ٹھیک ہے، ونڄو تو چھٹی ہے۔ پا میں تیکوں ݙیساں۔ پیر نال بے ایمانی کریسیں۔ ہاں۔ بتری ٻاہروں ہن پچھا۔ پیر میݙے نال بے ایمانی کیتی، میں پیر دی بتری کڈھسی۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے، تو چھٹی ہو جاؤ۔ ہاں، ہݨ چنڳی طرح ٹھیک ہے۔ میں کہا، اے ہݨ چنڳی طرح تے ٹھیک ہی توں۔ ہاں، میں توں ٹھیک ہاں۔ میں ٹھیک ہاں۔ میں ٹھیک ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ چھٹی۔ اے پیر پتہ ہے؟ ہاں، کیا، کیا؟ اے پیسہ لٹݨ والا پیر ہے۔ اے دیگڑی چور پیر ہے۔ اے دال خور پیر ہے۔ اچھا۔ تو آپ تعریف پچھدے پئے، ڳالھ تھیندا پئے، ٻیلی میں سویرے۔ 1200 دی کیا تھی، ایں بھی تو پتہ ہے۔ ایں کنے پچھی جو لسی پیو نہ پیو۔ لسی پیوے، پیوے، سب نہ پیوے لسی۔ تیݙے گھر دی جیڑھی لمی وستی ہے، ہاں۔ ٹھیک ہے، ولا ٹالھی والا جیڑھا گھر کھڑے ہوندے وچ، اتھاں ہی ہک ٻڈھڑی کھڑی ہوسی، اوندا ناں ڄاݨدا پئی کائنا؟ ہاں، ہے پیا۔ بس ہوں کولوں لسی پیتی کر، ٻیا کہیں کولوں نہ پیتی کر۔ ٹھیک ہے۔ ہاں۔ او ݙیندی نہیں سی مڑی، ایویں پتہ ہے۔ توں ایں تے نہ ݙس، پیر دے سامݨے، اے کیا پیر چپو مچو اچے۔ نہ تو او کائن سݨیا، میں تو کن نے آکھیا۔ کن نے ݙس۔ ہاں۔ اچھا، اے میکوں ݙس۔ ہاں۔ اگر میکوں ولا اڑو درد پئی ونڄے۔ ہاں۔ ایندے نال میں ہݨ کیتے بنمانی۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ وݙا پیر بݨیا ٻیٹھے، دھوکا کیتے، سݨدا کائن ٻیٹھے۔ نہ ہوئے۔ ہاں۔ اے اٹھی ولا پتہ لڳ ویسی، حساب کیتو سی، پتہ لڳ ویسی، ولا بے عزتی تھیسی۔ ٹھیک ہے، تو او حساب نہ کری تو پتہ لڳ ویسی۔ ٹھیک ہے۔